قسمت کہ کھئے گوں کھیا برو ملی، دو سال غریبیں روئے را گزی۔ چو مسافر روگے دے، دگا یکے واسطہ روگے۔ اے گوڑی امر گئے دا۔ دو سال غریبیں روئے را گزی، ادا نہ زڑتھے کڑو اے جوی۔ کوئی عمل چلے ہوتا دیکھے۔ نہ نماز پڑھتا ہے، نہ روزہ داشتا ہے، نہ غریبانی مدد کو ہے، نہ مسکینانی۔ ادا چنو دی وڈائی اور غرور آں گزارتا ہے۔ دو سال غریبیں روئے را گزی۔ اودا نہلی ہمے معتبری، بازیں کتاب و کلا دفتری عمل۔ ہمودا دیما دیمی کھایاں۔ اللہ سائیں گوشی، اقرأ کتابک، مرشی وتی کتابا وپڑ۔ کفیٰ بنفسک الیوم، و سوچ تہ چے حقدار ہے۔ کتابا گندی، وتی عملان گندی، ہر ذرہ ذرہ ہمدا لکھ دی۔ ہر ذرہ ذرہ گندی، حیران بی۔ چے گوشی، یا ویلتنا، ہائے افسوس، ما لہذا الکتاب، اے تانگیں کتابے، لا یغادر صغیرۃ ولا کبیرۃ الا احصاہا۔ ناچکیں شے ذرہ برابر دے اشی ءَ چن اشتہ کل ادا موجود۔ وتی ہما عمل کل گیر کھانتی۔ آم فلان آیا مال، وتی مال لویڑا کو مرتیا۔ آم آہی ڈگار، ہما کوہ کہ دنگا جدی کشتو، انگو وتی ڈگار باز کھدا۔ آ غریب ءِ ناحقا جدو ہمائی مال وارتا، آ مظلوم ءِ ناحقا ترسیتا، آ مسکین ءِ لج بہ آئی ءَ گوں تکھدا۔ اللہ اکبر۔ کل ہمنگا دیما دیمی کایاں کہ گندی دوڑ افسوسان کا۔ رے اودا نہلی ہمے معتبری، بازیں کتاب کھلاں دفتری، قاضی خدا بی ترا ترکڑی، عمل ہمو تارا جی کئے، عمل تور جی۔ ہر کا وتی دفترا وپڑی، اے عضوا وتی شاہداں سوکڑی، اے دست و پاد، اے چم، اے گوش، اے انسان دست چم دیستگیں شاہد گونو۔ اللہ سے قیامت روشا ہمیشہ فرمائنی، الیوم نختم علی افواہہم، مرشی ما شوئے دوا مہر جنا بند کنا، وتکلمنا ایدیہم، مرشی شوئے دست گوم ٹھوک کنا، وتشہد ارجلہم، مرشی شوئے پاد شاہدی دیا۔ گوشے عضوا وتی شاہداں سوکڑی، گوشاں روبروئی پہ دما گری، حرفان گنداں گوشاں مولوی، داتا کتابا ہمے شاہدی۔ گوشاں عالم ہمگا گوشاں کہ قرآن ہمگا لکھ دی۔ ہائے ہائے۔ گڑا وتی گوشے ادا مردے ہمے دیں کھنئی سنگتی۔ چے قرآن پاک۔ ہمے مردا سنگتی ءَ کن۔ مردے ہمے دیں کھنی سنگتی، رو پل صراطا پہ بالا گزی۔ ایمان آرتو خداؤں باوری، نی مسلمان ہمائیں کہ کلمہ کہی، لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔